Şehîd şehîdan e, eva dibe şehîdan xira kirin zanî. Sonra şehîd devam شكرا. يعني صورة الذهب يعني تمسكها ملتي عفرين، يعني حتى مثلا متخرجين قدش.